kulan waan wanaagsan idil ahaantiin ba ay khiyaartaan wada naga xidhiidhay meel kasta oo dunida ka joogtaan waa markale iyo xubinta nifaaqidaada waxaan hadda wadayaal barnaamijkeena aan dirada ku saari doonaa wararka kooban oo naga soo gaaray dhanka dawladda deegaanka Soomaalida Itoobiyada sare iyo guud ahaan bageeska Afrika qodobada aad ku maqli doontaan waxa kamida dawladda military oo ay magaalada Goday ka sameeyeen ciidamada military ee dalkaasi Itoobiya xilli uu booqasho gaaban ku yimid taliyaha guud ee ciidamada dalkaasi Itoobiya Burhaan Juula iyo waliba xoga dheer oo ka soo baxay imaatinka taliyaha guud ee ciidamada dalkaasi Itoobiya waxa kale oo daawadayaal barnaamijka aan dirada ku saari doonaa shirki uga socday qoomiyadda Tigreega deegaanka Makala ama magaalada Makala ayaa la tilmaamayaa inuu haatan gabagabo ku dhow yahay xilli la tilmaamayo in division oo ah hoggaamiyaha ruuxiga ee qoomiyaddaasi ay suuragal tahay inuu dib ugu soo noqdo aan ilaadeeyo hoggaanka TBRF ee deegaanadaasi. Waxaa kale oo daawadayaal barnaamijka aan diirada ku saari doonaa dagaalo xoogan oo haatan dib uga curtay deegaanka Maxaarada maalmihii ugu dambeysay oo dowladdu ay sheeganaysay guulo waaweyn oo ay ka gaareen dagaalanka kooxaha faano iyo waliba kuwa isku dhafa oo ay sheegtay dowladdu inay ku haysay dagaalo xoogan. Dhanka kale maamulka Soomaaliland iyo waliba Itoobiya ayaa la tilmaamayaa in heshiiskii 12 Janaayo dhex maray ay dardar gelin doonto xilli dowladda Itoobiya gabi ahaanba ay ku dhawaaqday in aysan ka noqonin heshiiskii ay la gashay maamulka Soomaaliland. Waxaa kale oo daawadayaal barnaamijka aan ku maqli doontaan mustaqbalka iyo waxyaabaha ka dhalan doona heshiiska masaarida ee ay dowladda Soomaaliya la gashay kaasi oo la tilmaamayo in uusan wax badan oo faa'iido u soo kordhin doonin ummadda Soomaaliyeed. Diblomaasiyiin sare oo Itoobiyaan ayaa sidoo kale ka hadlay heshiiska amni ee Masar iyo waliba dalka Soomaaliya iyo waliba waxyaabaha ka dhalan kara ayaanu sidoo kale diirada ku saari doonaa barnaamijkeena. Barnaamijka waxay la faaqidi doonaa saaxiibka Dr. Shido Asawo inta badan ka faallooda xaaladii ugu dambeeyay ee dalkaasi Itoobiya iyo guud ahaanba dowladda deegaanka Soomaalida. Ee Shido soo dhawow. Waa dhawaa saaxiib. Waxaynu ku horeynaynaa deegaanka Tigreega inuu ku horeynaa. Hey. Tigreega goormaa soo gabagabeynaya shirka? Aad iyo aad baad u mahadsan tahay Colonel Farag Godow ee gobolka Tigreega gaar ahaan caasimadiisa magaalada Makale ee shir xisbiga TPLF shirka 14-aad. حزب وينها تي بلف أي كسر عنا يملح أساسية أيو مريا إذا دكتور ده بجيس شركني شروحها سوين دولة إيطاليا يحوج تي بلف أي أوكل أركت دوان أي دولة إيطاليا نور جر بقية كلا دوان أي كسر كلا سرت وشركة سي إنه بغضو إنه شركة سي جوكسدو واحد كسر بحنا أن أقبل الدنيا نتيجة كست أول لقى قد واقو يقول كست أو هل كاسي لقى قد واقو إن الدولة إن أقبل الدنيا وسيد الشجعان بده guddiga ee doorashooyinka ama commissionka dalkaasi Itoobiya ay arintaas ka soo horjeesadeen xogag lagu tuumay inay dawladda xidla leeyeen oo geetaajo kamid yahayna inay weli ku beeran oo magaalada Makala ay joogan guryahooda iska joogan shirki waa uu socdaa meel xasaasi ayuu maraya guddiga maartay hagida shirkan iyo go'aanka gaarida iyo maartay maamulka ayaa waxa loo doortay gudoomiyihii xisbiga ninka la dhaho Gabrazion Gabromeik Michael la dhaho ninka iyo xogo kale to ku agdho aad tirinimada ay ugu weyntahay oo ay kamid tahay baa la yiri gabadhii Malis Zanaagu oo odayga ku dhigisay ay aad isku fikir ay yihiin oo ahaa inay dawladda Abiy Ahmed lala dagaalamo tabar iyo taag meel dhigtana ana tirigu ayna Steven Branch Islaamsan ayaa shirki qabsaday shirkiina waa uu socdaa maalintii shanaad buu galay wali waxa loo sii dhimirayaa baa la yiri xogga dibad jooga ka ah inay ku soo biiraan oo shirkay oo midaysan hal go'aan isla qaadan halkaasii waxa ka soo bixi doona sidii xogaha ay sheegayaan maarta ay hay'adaha sirdoonku ay saadaaliyeen waxay sheegeen inuu meeshaasi uu ka soo bixi doono Gabrazion oo dib loo soo doorta go'aan adag oo ka dhanaa dawladda Itoobiya xiriirka oo dawladda loo jaro lagu dhawaaqo oo la dhaho Tigray dib bay u eegi doona dib eegis baa lagu sameynayaa dawladda maalmihii aan badnayn xiriirkii ka dhaxeeyay iyo maartay Tigray oo dagaal cilaamiyo oo ahaa dhulka ka maqan inay soo ceshtaan heshiis waxaa jiray Pretoria ka dhacay oo dhigaya Tigray inayna weerar qaadin in ayna dhulkan laga haysta gobolka Raaya ayna weerar ku qaadin oo dawladda Itoobiya ay si tartiib ah u soo celiso dawladda Itoobiya ay gacanta Tigray dib ugu celiso nimanka axmarada aadka u hubaysan halkaas jooga ee mayalka adag ee halkaas ku nool iyo Eritrean u dhawaad baritaabaya inay dawladdu ayadu ay ka saarto Tigrayna lagu celiyo heshiiskan la dhaqan galiyo dawladda Itoobiya saraakiil loo magacaabo oo inay dawladda iyo fagaareer siyaasadda ee dalka Itoobiya dib u soo laabtaan wixii dhan dawladda Itoobiya mayna fulin. Abiy Ahmed laba qorshe ayuu midna wax u fulin waayay waa mid oo nimankii axmaarada dagaal bay la galeen
ودغالكو خو كدمان واي دولادكا بحردار يداف واي قبلة الربيعي دولة جاهدة حقوق خمساتو جمهدها هو بس إن أهل كاسي كهب زين أي كسرتو قانا يدولة دحي أي عدة دول كورة زينة دولة دويه الجيل وتبرت عسي ماله وجارسي ويد مدة مدة ومدة كذا وها إن أي تكرى أي وح حبل وحدون هذا وما جعوده دولة دي تبي كل عويد صوت زي أبي وأركي أنت أي تكرى دي بتجوكي من الكرسي زي جوكر ووح كوار سن وأرمو أحمر هذا اللي جوك حتى يصير كوار سن وقالوا وزير أنا وقوم معها سيسا حد تدخلوا متر تدخلوا قوامة كقاتل أحمارا ويسبت الشتي ننكستوا أحمارا هش لكن أحمارا حين للي أحمارا حقه ذا الحسين السيدة فأنا ذو قريته حلك بلقي قاتل لما كما كنا أياكم دها ونند سياسة وينها والتي بلا ولسو شقيين حقه قاتل نوال بقو داد كيسة أدو لقطة وقبت نقول ترى الحسين أيو أبي أحمد حقه يري ستوسة يزيد المهوك شغي فأنا أنا ليه شين أنا وحبدت كده أبي تاسي وقلت مودنيك وكيف حالك قاضي بركاز قاضي دعوني ديانك أحمرا ومن العيني أسوي جواب هردار لو صو هرد حفيزي سلا لو رجلي ستة ثمان ديار دعوة صلاة أسوي جواب ما يشكون عن تيري كل نكية بيل سنح حالك ولا قاضي حالي ما لا تدع على من إنه ممكن ما تبغى لك دفاع مركا كون وحدك كان زي نكنا لو أريك بدأ وأنا ما أحمل الشيادك وحكرنا ما لقاد كسي وحلاه لقاهم سيادك سلوتورا نينك أبو ما قاضي وزير كلمه دي بدأ وأنا أقول يانا لكن سياسة ديك أحمر هذا حكم يغن. أنا قوي دبيت لك يعني زي حنوس الحين بس على قولي يا رعما يا كتب أنا. هو سوي إنت هسي مش عارف بكرة السنة جاو أحمر هذا دبنا نوعي ده تعرف وش هي؟ إنك أنا إيه في دبسون نوعي ده. وأنا رعما لش غيست ولا لكن أنا دبنا نوعي ده. نيك كلا اللهم عبير زار كوجينك أصلا وأنا أول جل سوون. نساس أسي بورن ما سوون. واسكر زول زار كوجين. لما رجل وزارة كوينه خلاص دوري هذا فارح كمدي هذا دوري حفيز كيسن واسك قبيو مركا ماشي يتو بين له لما أنت كرسي جامع مسكوفلي أبي هلك هذا هيس دعوة قلنا تكريه قلنا عاد نكمل له جنرال تدرس أبي أنا انقلاب كويدي وهو هذا وانين مدحوين كوين تكريه وجدا جرد الله صلاة حتى نقول أبي أسا انقلابي وأنك تكره مقالة جوجا من الحلوين جد جاي رزق يكون قلاب هذا لو سويت جوجا حكوا هذا شيء إنه تقلد سوامري وعسكر من تري جوجا حليم بلسمي وينو يوم أنا أخرج من تري من له وطلق جوجا من تري من تري قالوا لنا كسوها أبي عنا يدكم من تري درجة خمسة يدكم من تري درجة خمسة أقول واقع إنه من تري جوجا أنا درجة من قلابي نمر بكت عدعي نمان أرامي يا أحمر أسكت جو رجال ده جاي أو السكير يحيو يا فرنسور اللي جاي لعلني يسوع أبله ده وأصلا أنا في أبي وحيري لحد جل كبر ما لسه كوي ده من الانقلاب لكن مد مد ما زبط كده كوي ده وحيري معلومة ماي نعيش سوالف دوانة يمين واتسوي سوالف جل كلايان بركة أقول ريدي ما كله أي حكت إنه هيدا ما كله وحوي ما كسر سوالف وحوي نكسر وحوي إنه الغرنا واقع الجنديان كلنا دولتة دولتة كلنا وحمد وقرت مد وقرس وين دولت الحين كلوا جري دولت يتوبية ولا قالوا نقطة ولا شقين تجري يبنين لا قالوا لا تي تكري أو الحدود كنا يوم صاحبنا ولا مقض تكري أو الحدود كنا يوم مكان يعني حريننا يا لا يحرن عد كستو كسر بعيد ما يتوب إلا بعد ما دولت يتوب يا لا يحرن يا بعد ما يجلس معك واحد تكري ما دام الكم قيه تكري ما تيجي كران dowladdu xirig ayaan jiraa dhulka ayaan masax horaysan khilaaf halkaas ka iman tiri waayay waxa ku dhawaaqi doonaan dagaal dhulka naga maqan horaysanayna si toos ah uma dhayaan adsan weerareyna laakiin dagaal dhulka naga maqan dhulka naga maqan yaa joog markii ciidamada jooga dhulba ma joogan alaamada joogan qobay joogan korbay joogan inta kale ahmaradu ay haysta mooyeen yar tiri dhanka kale mooyeen deegaanada military tube ay joogan kaas ma geedo dowladdu xirka loo jir ciidankeeda waxa lagu qasbaya oo ka eray dheen irida ka baxan waaba hadii ma geedo dowladdu keenay si carar haday ma la dhaha ka bixina meesha ay dowladdu la wareeyada ka soo bixin xariina waa loo tii qoryaha laga ururin hadaan la leen marka u fuuda waxa la irida wadada qaada wadada maar ku qulqula la dhig marka halkaas waxa ka iman usku dhac dowladdu iyo tikray ba ka iman dowladdu waxay sameen inay markaas weerar qaado wayna marka ay madaxoodi iyo xugurooda ay weerarto ayay noqon marka dagaalka caadi marka bilaabanayo marka waxay noqoto adisaba
يا ديارا لغوزة كك عيا أنت كجمالة دارك قوت مقصود ومالي وحنا دي بلوير جيلنا يا تولد دي من تيجي سمارة ولا تجا لامي من جس تناه تقول فيها تولد دي موجود مس تكراي ويا بابي يا تكراي ويا بابي يا تكراي دارك في دارك اسمك ليه وحاي سمايان قدي هذا عين يتوب بحد دي مقصود نقدر نسبد الكذب وقت هذا عبد الله يسال ويدبر قدي من تيجي تقول ميجون ليه بورس يا ماشي دكانه وحدي أنا يستي مرك أبي أحمد عطى جزيدي كده عي مصر أوجد يقعون قرشو عقاتة يرد دجال لك من مرمي وقته لعبة دجال سومالي كذي مادة إنه بعدهم وده دولت واحد إنه حاسس معه هو جميل علينا يا مصر بكوردي تركي بكوردي كولومبيا بوردي ديارة موسي سري ديارة موسي سري يتوب حي ورد مرك أضعك عدا عي كولومبيا كده عي إنه خير سوي وأنا مرة صرت يلا عزيز توبتي على زمانية من التري يتوب أودي ولا هنجري جذي بكل هنجري عد يطل يلوك بعه يعرف هسي ليه جلنا يا بري هرجع جذي اللي بوشي وحي هنجت بري هرجع هنجت وغير مرة دولت تكلم مع جوري بري هرجع هذا أودي يتوب يلا جمع مرة عندك بري يتوب يلا جمع مرة تن جذي بهنجت كيف أنا صار رأي مرك جذي بالك يا وحال أرجع دولت جذي وبري هرجع نغطي وأود السياسي يتوب من مسبوكا من الترجيه وهاك يا فريسون نقطة يا دارك دونتا وحبا سعر المركة مركة نيك ان جنرالك برهان الجولة يسركيش هو قامل ايو وحالا اي حد لقاي ايه دا يعتر لقو سمينا يا لوركي يعيدك يتوب الى انجرين ديارة ديه سيدح نو حبا بين جري يوحو لن يا دي بالقلقة لو قلب تلاي دي بلو دا يعتر ايا مركة قدي وحيابه ووين اياك سعر ولا رو مدسو ما لقا قادي باتايو لقا قد دولو رابو أيها كسرة مركا دولة الصومالية وحال ربينا كادش تيو بتلاوة ديرا اسمس دي بيقولي وحال قسم لي وقت هاي كم يوم لوجوز تركيا واحد أودي برجع هرب جاي هالك كيف من جد لا دير نبي جي زوم اللي جد يا قولي كوفا ده مركا مخدش يكون مسام كده عارف واقف سليق وين أيضا أو فردي أهلا أو ملتري أنا وحكي كسر السنة يان أما كسر السنة بمجال هذا في الفيل أحد كدور دجال كسوم دور دجال كسوم هذا يقبل كهيرا يكلوا ذا جان كل يحصل شيخ محمود يو دولة يسو ودولة سكتش العسام ويو نين هذا دولة نمط سوماري الصو وده حصل شيخ محمود هو ونسي كلا دم تعالى هاي مساردنا نك دولة ماسية هذا يتوبيان كان يتوبيان دولة ماسية وحوش هاي إما مساردها وحلا لو حسوا كرنا يسجر ما بنجر تبيول ها هي. أنا بسيجا تعقبه هي مساردو قيد في شنادي وليد أباي مركي بروحينا يين هذا ما ببين كران وده أيوه خطر كويه هي بيها بابين ما بيها بابين أيه هل مليون غفة جرى مليون ها خلا يا ها هي بيها مركي بابين أيه هذا ما ببين كران قيد في شنادي أنتو قال هي تدور سنة سديت سنة أو تون سنة أنت ويداون يا مسارد بدوري وانا نلشودي هيركا وغاري هيركا غاري هي كوري سغال بقول لا تنكب انجليزكا اي هيشيسكو مساردو كورا غلين انين اي وحوشن اي ان لغا تابانينو سيده احاتو هي ساعات اي سيده احاتو هي ايتوبيرا دك شلغو ما سينني حوشن انتي ودت اي ولما كمر دلس كغول غادو اي كغول غاله هي ماركا ما مقريسي نين غناصتها قصدي عيدمو دخوك دلك الصوماليه ها حاله دا مقريس ابراهيم محي الدين وحسن الله صومال ما قد ها إذنك دلك مساردة على مصر ووضع إبراهيم محيدينوك كاسو كلا يتوى وأنك هاد عدم الحوق دلك صوماليات هايستر وقرعصلاس وقرعصلاس وقرع يا مصر كيترت هاي خرق مساردة دلك مصر حكومة إذنك ملتريا ووضع قرعصته وسيد إبراهيم وكال
حجيت أنا ما كان سوق ليس يا حجيت وحيسا يا محاد سبيسا يا حجيت بدعك وحاس كنت تخصصين ما شغله عندس حرف الليال ملتري معها وحرف الليال قرع سطوي حي وكا وانجلت مركز صومالي قرع سو بكسر من مياري يتوب بينه وقتها حي وعلى روح وسو كورين هذا يقرأ وعلى روح وسو كورين ومجرته ومبهين مجرته هذاك وحاشة جاي دول ماسك يتوبين كا حيري بحاسو أنا قوي دي يا مصر يوتيوب يا سكوا في عنو صومالي وحقه لا تنتي مصر إذا ما لك أنا الربع إذا ما سختر من وين هو لا عين ويا المربي غرد حكوا العسل نايبلي إذا ترى صومالي ويسنين السياسة حمد أي كين دونا يعين أنك صومالي يعني كحساب لا تجعل ماي سلا دقن كأي جذوه ده بدل قدر كي كان أول أحط العالي دونا سلا أي سركيش أوفيس هذي دونا كشا قيس والله شقيس تادي أي كين دونا تحس على بطن ويسوي بروح عن كف كير النابل أنا أدرس سومالي بالبلادين مايا إتفق مركي بربر لقى في ريت وبيان كانوا دي سومالي على أنا أم الجليل ومسك السومالي قام أخرى ريت وبيان لكن أغلى في يوم مركي لقى في ريو مسارو أي لا استفاء له مثل بعد أي لا استفاء له مثل بعد حالي لي ما لا يملك قوته لا يملك قراره في بالي هي ما لا يملك قوته لا يملك قراره قف كأن قود كي سأن قعنتها كلجين ورأسه مجرد ساي أن استبريني لا أقطب برايك رأي قودي ليسو لا يبل قراره يعني دي ما نن هوش يسوء أما جوان يعني دي جوان قال كرماه إذا ما مصر الجوش شيء هي دلك إنجليز دلك أمريكا قبيح إنجليز كي أنا دي أمريكا قبيح مشاركوا وين جت صح حركة ما مشارك أنا وحلوسيا في خزي يو فلسطين إسرائيل دك إنا أجر قارب إنه أجر من إنه أجر من يضل إسلام وكربة يا مشاركة فرها بدل روسيا وين قلت 5 مليار دولار بالروسيا عك بدل بالخستة روسيا يا روسيا ما كان حسن توي مركب منطقة قال ما يحل حب قش كثير مهيان مركب حسن عمو غير لديه حسن سياسة عمو سياسة عمو سياسة عمو حسن حدقوي حسن حدقوي طول تام بدل من كان ما أنت تياتر كبايع هيا ee ganacsatadii iyo dadkii magaalada Muqdisho maciishada iyo nolosha ku adkeeyay adigu ma misal kala ku laabno qabuuraha faqaraya Hassan ma misal kala ku laabo Hassan aad u sheegay warba ku sheegay dawladdi hore ee la dhalil sara tiyaatarkii ba dhistay too xafiiska ra'iisul wasaaraha hadda ku shaqeeyay la dhistay madaxtooyada dhisto aad u dayacay kartaa garoonkii weynaa ee sportiibada ee magaalada Muqdisho ayaa la dhisay ايوه وددي لاميغا ما غرس اف غوي انت تيجي جردي وارد ايوه اسكا وحب اسكا وحب قصر يا تياتر كانوا دوسو اي ومد سومااليه بالست اي عيدن كحوغ دلك سومااليه بال سومغا يا لو كلا بخي وان غرس دولت نيما دقدقاقيس انير واحد دولتك با سو سعود واحد دولتك ايا دقدقاقا سونكاس اول ايوه ددك وزيردو ايا ددك هاوش مخان كو دحاي او ادمانا سيده حصل على خيريه حكومه ديسا دد وحي اهم ودا بحر اهي دد دولت نيما دكر هي اهي وان غرس تدور النملة كرنا يعني أنا كرنا هي أحي تتشعب كأطر هي أحي حتى وحالة إيش يا جاي وفرس وحالة إيش يا جاي وأنا حقيقة ده وقوم عيش بمحاة عيضات كنا روش مجال ده مقدشو وحال الأولي يا حي مدح ويروه يرز وزاره آذن مذوبي لعكت الصور بعد مسق اللجوه اللي يوزير إلى أيك أجلس كأوسر رية لعكت ترصفات دي بدأ لودرع تركيا كينيا إثيوبيا نول بمشي وجري كذا سكروا بجري لقى السنايا وانا غير نمول بماشي لو حكوش شبان كرتو ما تكوش شبان اي موكتي العقتنا واسايكل وريغوي دقالو اي marka adigu maanta mushaar qaadato ama tusaalahan shan kun baad soo maasumaa suuqday shan kun oo dollar ama konton kun oo dollar baad soo maasumaa konton kun hadaad guri aad ka dhisato Nairobi hadaad guri ka dhisato dilalaha guriga dilalahaaya lacag buu heli ninki guriga dhisay lacag buu heli ee maxaan ku dhahay ninkaas lacagta qaatay dukaanka wax kiisay lacag buu heli laakiin hadii magaalada Muqdisho konto kii kun guri aad ka dhisato injineerki iyo dukaanka ka dhawaayo yaani lacagtu waa cycle wareeg dib ayay ugu noqon meeshii dib ugu laabo meeshii dib ugu noqon laakiin lacagti hadii ba transfer lagu sameeyo maxaa dalka Soomaaliyeed ku noqon ma xasilays shil ma soo galay shil ma soo galay ummada Soomaaliyeed maalina ka khatar badan yihiin bijro ma jirto ma Soomaa wali ba haga macluush iyo maciishada waan gar maalin waxa weeyaan cudurrada faafa iyo qashinka garacsatadu ay soo galnayaan iyo cuntada dhacday ee la soo gelinayo maalina ay xasan sheekh maxamed dowladdiisu ay uga hasbantahay mid jirto dadka shacabka Soomaaliya hadda maalin maalin koor waad weey waxay sheegeen hay'adda caafimaadka dalka Soomaaliya
وحشت إني إثيوبيا أقبضنا أفايرسكا مال مسكرا وعيد هجا يفي كوتا على ذلك هي يعودك على شو روي غل هي يكوتا على ملايين حد مقصش على روح ديار بارزان تدك محكوم نوزان أنت لزوجك قبت والله باري وحالك يقول استرس كباري صدق أفر هجا يفي يعود الربع وين هجا يفي كدر ما قبتها وصدق ناقض وإثيوبيا ومسكرا جو مرك لزوج قبت حالي دي على سوق هي على سوق إثيوبيا على سوق ريالي صدّن يشان إثيوبيا كبار وهي جاي فيها بارفت وبيجي أنت ويجي هم كذي ما حرز مني لأن يرسم على يا يا ليرو يا تبغى شيء بس بعدين فقال يا كنت أنا كمل على غير جي في وحويك هو قرمو ها وبين دوت ولا يقري إثيوبيا كي حلا مثلا لو محكمة ديار درس على رود دينار هاي وكاس طلب أيوة ياكله الله هو شهر قصة كسعودية تيجي ما بمسرق صار هاي وكاس بس ما رويت جمل نبي هورت قمدة الصومالية دي وليبا وحن الصومالية أن كهين إن قرينا كبدن وحن هذا عنا ملهن وربعين ده إنك إيش هي كيرن إن قرينا إن الدولة يكون رقم يقاب حمد أوض يا هورت كدر يا هاي كدر يا كدر حس الشيخ محمود قمدة الصومالية جد بكرسي وراه هدان لقى قال إن ملف بلقى هذا ملف بلقى هذا ملف أيه لقى هذا ملو حنرك هاي برنامج كده يا ريو آد مقرر سواجه ورا حسن شغلة أحسن هذا أنا كسر في شيء وحنقولي أنا هو كوجا واجه حسن شغل إنت هاي إنك حمبا هي دولة حمضة وهم كوجا هذا محظوظ معارضي إنه الصدى دائما مود هيف هاي إنه الصدى دائما يا المودي أي المودي تبى مودي مودي ما في جل كده هاي ما هو من السماء الدولة مي هاي أنا وياي قيله تبى برنامج كنا سواجه أيوه هدم سوغان سوغان ترك وحول عليه نحن حد ما كان يتوبي يبارك وحول أنا قش كم سنة حبط أيه سكس ده زي عمدان أيه يلا وهاي ده عمدان أيه توبه ودوله دويل أيه تلاقي شيء ذا كذي كرت شيء ذا كبيح كرت واه لكن قرادة المال مير جديوة أيوة ترك هي جوا عن كرادة جوا يعني مصر سوى على ورس كاس تويس مش تجع عليه مش أوسيان ترك غيره مش من دوله بيجي تذكر حياة هامة بركة ترك وعمليين أنا كنت ماشي شارك ونوجر وما لا شان لنا سعيد لنا مكاس بنحوش قاعد بعكرنت مايا ويقومي وليبو حلقولها يفق له كوب البادية حسن الشيخ صحيح أنا صحيح وراه نزح أنا صحيح أرتو ما أنت وتشمع وحنو ما لين ومستش كيس ودينا هين دور حالي نويه ها مورعي ما أنت ما عاو ما أنت ودينا هين يا مورعي بكيس ودينا هين حسن الشيخ كل واحد معنا له شيء واسمه هي ما أنت ساقو قرا مخطب ده ساقو قرا زمان ما يشوف بكسر الدنيا دور ها ما هو رسول صدق تجمع دهنا ها ما هو ما حد كسر قبل إسا ما حد كسر قبل إيه برأيي فرت شيء شعر قريب ما الفقنا جارسية حاله قاد بيوديكين سومالي أنا وده عندي مصيبة دكتور بسنت يا دي بعد هذا يعاد وجد سو سو ليرني ما كنت تسوالي مني ما لقى بعيا تدي عو حرلا لا وحقنا رأسه وكاس أدي عاد بو ما سيه دام ديال برا مش كنا فاقدين ما هي نكون كنا ندي نهاية كنا دود بوكل مدارنا بدك المدة ما ده حد كده كنا سلا يلا بقول